مجلس حسین نے صرف سنی شیعوں کے حسین دا شکریہ داو نہیں کرتے صرف سنی شیعہ حسین دا سلام نہیں پہ کرتے بلکہ کہنا ہو نظر نظر راو فطرت دا ہر نظر راو بحر و بار شجر و سمار جن و بشار شمس و کمار آدم تو لے کے عیسیٰ تک سارے نبیوں نال لے کے نبیوں دا سلطان فخر کون مکان مظہر ذات یزدان نور ظہور یدل شعائد وصال لم یدل لولا کلمہ خلق طلب راو تمستان محمد انبیاء من نال لے کے اولیاء من نال لے کے اوسیاء من نال لے کے غوثہ قطبہ دالاو کلندرن نال لے کے محمد اپنے موسر پوتر دی مجلس جاؤ کے آدھا سلام یا حسین سبحان اللہ یہ تہاڈا اپنا خلوص ہے دربار چا کیا دے سلام یا حسین سلام یا نبی سلطان
ਜਾਵਾਂ ਦੀ ਸਲਾਮੀ ਕਬੂਲ ਕਰ। ਕਿਆ ਹੈ ਮਕਾਮ ਹੁਸੈਨ ਦਾ, ਕਿਆ ਹੈ ਅਜ਼ਮਤ ਹੁਸੈਨ। ਸੁਭਾਨ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ। ਕਿਬਲਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ, ਪੰਜਾਂ ਕਸੀਦਿਆਂ ਜਿਤਨਾ ਹੀ ਇੱਕੋ ਸ਼ੇਰ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ, ਤਵੱਜੋ ਸ਼ਰਤ। ਮਸਜਿਦ ਨਬਵੀ, ਵਾਕਿਆ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ। ਯਾਨੀ ਨਾਲੈਨ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾਹ ਨੇ ਕਾਇਨਾਤ ਬਣਾਈ। ਆ ਮਕਾਮ ਹੁਸੈਨ ਸੁਣ, ਅਜ਼ਮਤ ਹੁਸੈਨ ਸੁਣ, ਕਿਉਂ ਕਰਦਾ ਮੁਖਾਲਫਤ ਹੁਸੈਨ ਦੀ, ਕਿਉਂ ਸੁਨੀਆ ਸ਼ੀਆ ਨੂੰ ਆਪਸ ਵਿੱਚ ਲੜਨਾ ਹੈ, ਕਿਉਂ ਹੁਸੈਨ ਤੋਂ ਦੂਰ ਕਰਦਾ ਹੈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ। ਹੁਸੈਨ ਮੋਸਨ ਕਾਇਨਾਤ, ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਕੇ, ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਕੇ ਹਰਾਮੀ ਹੋਣ ਦਾ ਸਬੂਤ ਨਾ ਦੇ। ਹੁਸੈਨ ਅੰਬੀਆਂ ਦਾ ਮੋਸਨ, ਮਸਜਿਦ ਨਬਵੀ, ਉਸ ਨਬੀ ਦਾ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ, ਜਿਸ ਨੂੰ ਕਈ ਵਾਰ ਬੇਨਿਆਦ ਲਾਭ ਚੁਕਾ। ਆ ਮੇਰਾ ਹਬੀਬ, ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮਹਿਬੂਬ, ਇਬਾਦਤ ਘਟਾ, ਇਬਾਦਤ ਕਮ ਕਰ, ਇਬਾਦਤ ਥੋੜੀ ਕਰ। ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਮੁਸੱਲਾ ਇਬਾਦਤ ਤੇ ਮੇਰੀ ਹਮਦੋ ਸਲਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਥੱਕ ਪਾਉਂਦਾ ਹੈ। ਮੇਰਾ ਹਬੀਬ ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਤੇ ਵਰਮ ਆਵੇ, ਇਬਾਦਤ ਘਟਾ। ਹੁਣ ਮਕਾਮ ਹੈ ਹੁਸੈਨ ਸੁਣ, ਜਿਸ ਨਬੀ ਨੂੰ ਕਈ ਵਾਰ ਲਾਭ ਚੁਕਾ। ਇਬਾਦਤ ਘਟਾ, ਇਬਾਦਤ ਥੋੜੀ ਕਰ, ਉਸ ਨਬੀ ਦਾ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ। ਸਾਹਾਬਾ ਪਿੱਛੇ ਸਾਡੇ ਉੱਤੇ ਬਹੁਤ ਬੜਾ ਇਲਜ਼ਾਮ ਹੈ ਕਿ ਸ਼ੀਆ ਸਾਹਬਰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਖਬਰਦਾਰ, ਸਾਡੇ ਉੱਤੇ ਇਲਜ਼ਾਮ ਨਾ ਲਾ। ਤੂੰ ਸਾਹਬਾ ਦੀ ਬਾਤ ਕਰਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਇਸ ਪਾਕ ਖਾਨਦਾਨ ਨਾਲ, ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਅਗਰ ਕਿਸੇ ਹੈਵਾਨ ਵੀ ਵਫਾ ਕੀਤੀ, ਅਸਾਂ ਤਾਂ ਉਹਦੇ ਸੁੰਭ ਵਧੇ ਚੁੰਮਣੇ ਹੈ। ਏਡਾ ਵੱਡਾ ਇਲਜ਼ਾਮ ਸ਼ੀਆ ਤੇ, ਜਿਵੇਂ ਸ਼ੀਆ ਨੂੰ ਮੰਨਣ ਦਾ ਵੱਲ ਆਉਂਦਾ ਹੈ, ਇਹ ਤੇਰਾ ਪਿਓ ਹੀ ਨਹੀਂ ਮੰਨ ਸਕਦਾ। ਅਸਾਂ ਸੁਣੀਆ ਸ਼ੀਆ ਨਾ ਲੜਾ, ਸਹਾਬਾ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਖਾਕ, ਸਾਡੀ ਅੱਖਾਂ ਦਾ ਸੁਰਮਾ। ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਮੁਹੰਮਦ ਸਰ ਸਜਦੇ ਵਿੱਚ, ਸਹਾਬਾ ਪਿੱਛੇ, ਪੁਸ਼ ਤੇ ਦਿਲ ਬੰਦ ਬਤੂਲ, ਲਖਤ ਜਿਗਰ ਅਲੀ ਮਕਬੂਲ ਨਵਾਸ ਰਸੂਲ, ਜ਼ਹਰਾ ਉਦ ਦਿਲ ਦਾ ਚੈਨ, ਮੌਲਾ ਕੌਣੈਨ ਨਵਾਬ ਦਿਲ ਹੁਸੈਨ ਸਵਾਰ ਤਾਇਦਾ ਨਬੀਆਂ ਸਜ ਕੇ ਸਾਲਾਮ ਯਾ ਹੁਸੈਨ।
دادا گل تو ختم ہو گئی. کیا بات ہے, کیا ہے مقام حسین؟ سلامت رہو. انبیاء اولیاء اوصیاء غوث کتب ابدال قلمدار حسین دا شکریہ داو کیوں پکر دیں بابا جی کام کیتا چند زہر کارنان سنگ دے کل انبیاء جیلا کام کوئی نبی نہیں کر سکے حسین بن علی کیتا. کیا ہے مقام حسین؟ کام نعرہ جی میں پڑھتا پیا ہوں نعرہ ہو نہیں مارے قصیدہ میں ایک اور ہی پڑھتا ہوں یہ تھوڑا خلوص ہے میرے امام زمانہ بارواں بادشاہ اتھے ہی پہنچے سی بڑا سفر کرنا ہے لاہور تو کے جا کے جی مولا پہنچے سی ظلمت دا ویکھو ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے کیسا مسلمان ہے تو کیے جیا کلمہ گو ہے جگہ جگہ تے ظلم بھی کرنا ہے معصوم بچیاں تے سڈائیں مسلمان اور دین دا ٹھیکے دار ہیں اوہ نسل انہاں تاریخ دہرائی ہے انہاں دسیا بے گولو نہیں یزیدیت میں خود بخود رڑے تے چڑھ گئے اتھے بھی معصوم بچیاں تے ظلم کیتا نے انتکار کی نہ ثابت کیتا یزیدی اساں ہیں ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے ختم ہو سی سیاہ رات تھی سی سویرے دھماکے مقصن پابندیاں نراسن امام زمانہ دے آمر دی دے رے بارواں بادشاہ سی حق اور باطل دے فیصلے ہو سر ظلم ہمیشہ واسطے ختم ہو سی سخی دا دار چھوڑ نہیں اہلی دا کوئی جوڑ نہیں میرے بادشاہ علی دا کوئی ہمسر ہے بولو تو سام سارے بولو جن اللہ نے علی دا ہمسر علی دا ثانی کائنات بنایا ہے کوئی نہیں سخی دا دار چھوڑ کوئی ہے سانی مولا علی دا
سناونا چاہنا منصف مزاج لوگ میرے سامنے بیٹھے ہو حدیث نبوی پیغمبر خدا دا فرمان ہے بڑی معروف اور مشہور حدیث سنیا شیعہ دی کتاب اج موجود ہے پاک پیغمبر دا فرمان انا مدینۃ العلم و علی بابوا ہے نا بولو پاک پیغمبر دا فرمان میں علم دا شہر علی اس دا بولو مسلمانا علی مولا دی دشمنی جاؤ کے علی مولا دے بغض چاہ کے کئی حدیثاں بنائیاں کنہاں نو قد بنایا نے کہے نو کولا کہے نو چھت کہے نو پرنالا مولوی صاحب جڑا میں جواب رنتا ہے سناواں چ شیر دی شکل ویکھنا میرے پاس ہے تو کنڈھاری بنا لے تے چھتا چھتا پا